أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل من يرزقكم من السماوات والأرض قل الله وإنا أو إياكم لعلى هدى أو في ضلال مبين. قل لا تسألون عما أجرمنا ولا نسأل عما تعملون. قل يجمع بيننا ربنا ثم يفتح بيننا بالحق وهو الفتاح العليم. صدق الله العظيم. سورة سبا دویشتما سپارہ او سلیرشتم آیات. قل من يرزقكم من السماوات والأرض. اللہ پاک دا تمام مخلوق دا رزق انتظام کر دی. دا اسمان نا بارانون وریگی، پزمکا زرغن کیگی. دینا اللہ پاک رزق را اوباسی او مخلوق تے ورکی. دا رزق انتظام اللہ کئی. دا اللہ قبض قدرت کی دے و پدے بال اقرار مشرکان ہم کئی. نچے کافران ہم دا دے خبر اقرار کئی چے مخلوق تا رزق اللہ ور کئی. نبیا پا خدایے کے بل سوک اولی شریکی. رزق اللہ ورکی دا عبادت لائق اللہ دی. اس دو ڈلے چی دا ہوئی مختلف نظریے ہوئی. دو ڈلے دا نظریات فرقی ہوئی اور اتفاق دا دوارو ڈلو پا یو نظریہ نلازی. نو دا ممکنہ ندا کہ دوار نظریے دے حق وی. یو نظریہ با حق وی نو بلا با باطل وی. او کنا دوار حق شی نو دیتا وی اجتماع دا نقیزینو او دا جائز ندا. نو بے شک پا دے دو ڈلو کی یو ڈلا رشتین دا پا حق را او دویم ڈلا دروغ جن را پا باطل را. اس دوال ڈلے دے لگ سو چکی کم چا حق دا خو حق دا و چا کم ڈلا پا باطل را نو اغیت دا سے پا نرمے باندے دعوت ورکڑے شو کہ لگ پخپل نظریہ نظر ثانیو کا شاید چپوئی شکستا عقیداستا نظریہ خطارا نو حق دار اپلو پنرمے باندے لار خودل بھی. دا بنوے چی دا پخوان دا دوڑا لیرا روانی دی تو بیا دا جگڑے ضرورت چلے.
یو ڈلا پا حق را بل نا حق را اس دی کے تعین اونک چی کم پا حق را کم پا باطل را مسلمان تا خدا پاک دا سے نوے چی تو چیز پا حق امت پا باطل ہے اللہ فرمائی چی دیتا ہوا چی وَإِنَّا او ایاکم منگا یا تاسو لعلا ہدن پا ہدایت باندیو منگا پا ہدایتیو یا تاسو پا ہدایت ہے او فی ضلال مبین منگا او یا تاسو پا اخکارا گمراہے کیو تعین اونکا نو پدے کے حکیمانہ انداز دا حکمت نہ ڈک انداز دے یو کل خطاب دے چھ من دسانا خسوائینا خو بہر حال یو ڈر یقیناً غلط را اس اللہ پاک چکم دلائل پا قرآن کی پیش کری دی دغ دلائل تو گورا او پخپل فیصلو کا کہ سوک پا غلطے باندی دی نو مخالف تا پا نرمے باندے پخپل نفس کے دا سوچ فکر او دا غور کولو یو موقع ورکرشلا کہ پزان لگ سوچو کا کہ زپا حق دے قل من يرزقكم من السماوات والأرض قل او فرمائے پیغمبر علیہ السلام من يرزقكم سوک برزق در کی تاستا من السماوات دا اسماننا والارض ودزمکنا سوک رزق در کی دا اسماننا ودزمکنا اسباب دا رزق در لسوک پیدا کی قل اللہ وتعوائے کہ اللہ پاک رزق ورکی وَإِنَّا او ایاکم او بیشک منگا او یا تاسو لعلا ہدن بیشک پا ہدایت باندیو دے دوڑلو کیو پا ہدایت تا او فی ضلال مبین یا منگو تاسو کیو ڈلا بے شک پخکار گمراہ کنا قل لا تسألون عما اجرمنا قل فرمائے پیغمبر علیہ السلام لا تسألون تاسن بسوال انکلیشی عما دا اغس بارکی اجرمنا کہ من کم جرم او گناہ کردا زمن دا گناہ بستاسو نتپوسو نکریشی ولا نسأل عما تعملون او زمن بحث تپوسو نکریشی عما دا ارس پبارکی تعملون چی تاسو کم عمل کوئے ہر یو دن اخپل انجام فکر اکی دبل غلطی مو گورا خپل غلطی و گورا دکا دبل غلطی چی گورے داغی تپوس بستان نکیگی ستان غلطی تپوس بستان نکیگی نو پخپل حال باندے سوچو فکرو کا او اتمام حجت شوی دے کلمہ دا حق درتا در رسیدے دے دا خپل عمل جواب با پخپل کے ذمہ تے زما ستا سر سکار نشتا استاد زما سر سکار نشتا زما دا عمل مانا تپوش کی گی استاد عمل تانا تپوش کی گی مگر اللہ پر مخ کے جواب تزان جوڑ کا قل لا تسألون عما اجرمنا او فرمائے پیغمبر علیہ السلام لا تسألون تاسونا بتپوس نشی کولی عما دا اغس پبارکے اجرمنا چھ من کم جرم و گناہ کرے دا
ولا نسألو او من نبم تپوس نشی کولی عما دا اغسف بارکی تعملون چی تاسو کم عمل کوئی قل یجمع بیننا ربنا او فرمائے پیغمبر علیہ السلام یجمع بیننا ربنا راجم والبو کی رب زمنگا بیننا زمنگا استاس ترمنگا من بم راجم کی استاس بم راجم کی ثم یفتح بیننا بالحق بیا بفیصلو کی اللہ زمنگا ترمنگا بالحق فحق سرا فانصاف باندې به زمونږ استاسو جګړې الله فیصله کی وهو الفتاح العلیم دا اللہ پاک فیصلہ کون کی دی علیم خبردار دی فتاح فیصلہ کون کی دی علیم خبردار دی نپا انصاف فیصلہ بتائی قل ارونی الذین الحقتم به شرکاء کلا قل او فرمائے پیغمبر علیہ السلام ارونی ما تأخے الذین اغم معبودان باطل الحقتم به شرکاء کتاس یودے کوید اللہ سر شرکان قل ارونی الذین او فرمائے پیغمبر علیہ السلام ارونی الذین اخیماتا الذین اغم معبودان باطل اغسطاس خدایان الحقتم به کتاسنا اللہ سریو ذکری لی شرکان شرکاء شرکان اگر خدایان دا توقعیا اختیارات شری لگ بے منگا مگور بے جان کانی دی تاسو تراشلی دی بوتانم جوڑ کری دی اختیارات مور کری اگورا چسے اختیار ہو سر دی وما ارسلناك الا كافة للناس بشيرا ونذيرا دے آیات مبارک کے دا پیغمبر علیہ السلام رسالت ذکر کی گی دا پیغمبر علیہ السلام دنیا تا دراتلو غرض ذکر کی گی یوازے دا عربو پیغمبر نے دا عجمو ہم یہ دا عربو ہم یہ دا رنگ او دا جب لحاظ پا کنشتا دا تمام انسانانو دا پارا بشیر او نذیری دا پیغمبر علیہ السلام تر قیامت پورے دا تمام خلقو اللہ پاک پیغمبر جو کرے کافتا للناس بعض پیغمبران دا سیٹ یو خاص علاقے تبراغل یو خاص قوم تبراغل تو پیغمبر علیہ السلام یو خاص قوم اور دا یو خاص علاقے پیغمبرنا بلکہ دا عام انسانانو دا طولی دنیا دا پارا پیغمبر او یواز دا انسانانو نا بلکہ دا پیریانو دا پارا ہم او صرف دا اغی خلق کو پیغمبر نا چکم دا پیغمبر علیہ السلام زمانہ کی موجود بلکہ تر قیامت راتلن کے نسلن دا پارا ہم پیغمبر تو چیتا قیامت دا یو پیغمبر دے نو دیتا خاتم النبیین وی دینا پس بل پیغمبر انا راضی کچھرے بل پیغمبر راتلن کے وی اللہ بداغا نشاندہی کرے وا جستان رستو بل پیغمبر راضی پیغمبر علیہ السلام با قوم تا فرمائی لیو کہ مانا رستو بل راضی لکہ عیسیٰ علیہ السلام چرزان نفس پیشن گوئی کرے وا ومبشرا برسول
یأتی من بعدی اسمه احمد. عیسیٰ علیہ السلام ویل ومبشرا برسول زتاسل خوشخبری در کوما زیر در کون کیما برسول تیو رسول یأتی من بعدی زمان رست برازی اسمه احمد داغنم با احمد. عیسیٰ علیہ السلام دسان رستو دراتل کے پیغمبر پیشن گوئی اکرلا نو که زمان دا پیغمبر علیہ السلام نا رست بل پیغمبر رات لے نو دا قسم پیغمبر علیہ السلام ہم زیر ورکڑو زمان رست مفلانی پیغمبر راجی. و پیغمبر علیہ السلام فرمائی انا خاتم النبیین ز خاتم النبیین یما لا نبی بعدی زمان رست بل پیغمبر راجی. نبوت و رسالت زمان پیغمبر علیہ السلام باندې اللہ پاک ختم کردی. نو دغه شانتے دا قرآن پاک آخری کتاب دے اور دا دیر حفاظت ذمواری اللہ پاک اغشت دا جدا ما نازل کا انا نحن نزلنا الذکر و انا له لحافظون. بے شک من قرآن نازل کا اور من بے حفاظت کا. پیغمبر علیہ السلام خاتم النبیین میں اور قرآن پاک آخری کتاب دے. دا پیغمبر علیہ السلام دا حفاظت ذمواری اللہ رشتوا واللہ یعصمک من الناس. دے آیات نمخ کی پیغمبر علیہ السلام جان سر بسوکیدار ساتا دا خپل حفاظت تا پارا بے سوکیدار ساتا کہ آیات راگئی کہ اللہ وطی واللہ یعصمکا اللہ بڑے حفاظت کی سوکیدار دے خط کوئی دا بس ربی اکرم سے امان باڈی گارڈ ختم بس دیوازی خیب بس اللہ شتا. نو دا پیغمبر علیہ السلام دا حفاظت ذمہ اللہ واغشتا. دا قرآن دا حفاظت ذمہ اللہ واغشتا. انا نحن نزلنا الذکر و انا له لحافظون. نو دا قرآن ذمواری اللہ واغشتا. دا قصی دا کعبی دا حفاظت ذمواری اللہ غشتا. دا بیت اللہ دا حفاظت ذمواری اللہ غشتا. نو دا دن با اللہ پاک تر قیامت چلی ترکمی چی دنیا آباد اللہ ساتل قواری نو اللہ پاک با دن او چلی وچے کل دنیا روانول قواری نبیا با قرآنم ختم شی و کعبہ ولیم ختم شی نو قیامت دراشی. اس کو سو کوئی کہ من کعبہ ختم ہو پر دیوان حملہ کو نو رداغ بندل اخپل تباہے وقت برانیز دیوی ندا سے بوئی سوک دا سے ہوئی جزا بیت اللہ ختم ہو دا دی بندل جن ختم لے دے زان تراکی نو دے غر سر سر جنگئی دا اخپل صحبہ ماتی گی و بیت اللہ بنا ماتی گی. نوری خدا ہے کفر کی حرکت کے خنددن پونکوں سے یہ چراغ بجایا نہ جائے گا. بہر حال دا پیغمبر علیہ السلام دا حفاظت ذموار اللہ دا قرآن دا حفاظت ذموار اللہ اور دا کعبے دا بیت اللہ دا حفاظت ذموار اللہ. کدا اے مسلمانان دیر زیادم بیکار رشی خدا دی سجن ذموار اللہ دی. پیغمبر علیہ السلام فرمائی پینزہ سجن اللہ پاک مال را کری بھی زمان مخی بلکہ اللہ نبی اور کری. یو دا کہ زمان امداد اللہ پاک پدا سے رعب سر کری دی مال اللہ دا سے روب را کرے کہ دا یوے میاشت پا مزانی
پخل کو زمان روب پریوزی تا یوی میاشت پا مزل لرے دا پیغمبر علیہ السلام نے چلری ہوئی پاقی خلقو دا پیغمبر علیہ السلام روب رازی دویم دا کہ طول ازمک زمانہ پارا اللہ مسجد جوڑ کرے لے او پاکے جوڑ کرے لے یعنی پخوانو شریعتنو کی عبادت دا پارا خاص عبادت گاہ مقرر ہوا داغوی دا عبادت گاہ نہ بہر عبادت نہ کر لے دا پا میدان کے پا کور کے پا پٹی کے پا دکان کے بیٹک کے عبادت نہ کر لے دا خاص عبادت گاتا بتا اور دی امت تپارا ٹول روئے زمین دا مسجد دے پٹی کی لی منز کی گی دکان کی لی منز کی گی کور کی گی جماعت کی گی ہر زیلی منز کی گی اور ٹول ازمکہ پاکا دا کہ اوبنوی نو ٹول ازمکہ ستارا پارا پاکا دا تیمم پی کولشی درین دا کہ پیغمبر علیہ السلام فرمائی مال غنیمت اللہ زمن دا پارا حلال کردے زمن نمخ کے امتن دا پارا مال غنیمت حلال نو بلکہ مال غنیمت بے یو میدان کی خود اسمانی اور براغے او اغا مال غنیمت بے اس وزو اور دی امت دا پارا مال غنیمت استعمال اول جائز دے سلورم دا کہ پیغمبر علیہ السلام فرمائی ماتا دا شفاعت کبرا مقام اللہ را کرے یعنی پر میدان حشر کے یو پیغمبر بم جرأت نشی کولے کہ دا چا شفاعت اکی ہمت نشی کولے دغ وقت کے اللہ پاک پیغمبر علیہ السلام دا بمقور کی کہ دا تمام مخلوق دا پارا شفاعت اکا اور دا شفاعت بقبلی گی دیتے ہوئی مقام محمودہ شفاعت کبرا پنزم خصوصیت اللہ داور کرے پیغمبر علیہ السلام فرمائی مانا مخ کے ہر پیغمبر یو خاص قوم دا پارا لے گئے شو اور زا اللہ دا تمام قومون دا پارا پیغمبر را لے گئے کافتا للناس بشیرا و نذیرا وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا وما أرسلناك من نير عليك لتو إلا كافة للناس بشيرا ونذيرا مگر طول خلقتا بشيرا زیر ورکون کی مومنانو تد جنت ونذيرا او یرا اورون کی کافران لراد دوزخنا ولكن اکثر الناس لا يعلمون لیکن اکثر خلق کوئی گنا ويقولون متى هذا الوعد ان كنتم صادقين ويقولون واي كافران متى هذا الوعد كلبي اغواد القيامة ياد عذاب راول قيامته او عذاب راولا ان كنتم صادقين كتر تاثر اشتن کیے کہ پخپل خبر کی رشتنی ہے کہ عذاب را دی یا قیامت را دی دا عذاب امرا والا دا قیامت دمرا والا قل لکم میعاد یوم او فرمائے پیغمبر علیہ السلام لکم ستاسو لپارا میعاد یوم وعد دا یویر وزدا یو خاص رزدا اغا وقت براشی لا تستأخرون عنه ساعة ولا تستقدمون
لا تستأخرون عنه تاسو برست نشید دغنا ساعتا یو ساعت اغا وقت و نیتا چراشی دغنا یو ساعت برستو کی گینا ولا تستقدمون او نو تاسو مخی کی گی دغ اخفل نیتینا چکم نیتا دولا اللہ مقرر کرلا او مقی نیتا باندی بمرے او مقی نیتا باندی با عذاب رازی نیو ساعت مخی کی گی و نیو ساعت رستو کی گی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الذين كفروا لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه ولو ترى إذ الظالمون موقوفون عند ربهم يرجع بعضهم إلى بعض القول يقول الذين استضعفوا للذين استكبروا لولا أنتم لكنا مؤمنين قال الذين استكبروا للذين استضعفوا أنحن صددناكم عن الهدى بعد إذ جاءكم بل كنتم مجرمين صدق الله العظيم سورة سبا دویشتما سپارہ یو دیرشم آیات بعض کافران پیغمبر علیہ السلام سرا بحثنے کول منس کے دا ذکر راگے چی قرآن کی دا عقیدہ چی جنت شتا دوزخ شتا پس دا مرگا جمدن شتا حساب کتاب شتا ویدہ مسئلہ قرآن کی را دا مسئلہ تورات انجیل کم دا نو دغ کافران پزت کے راغلل وی ندا قرآن منو او ندا دین مخ کی نور اسمانی کتابون منو لکہ تورات انجیل وغیرہ اخو طول یو قصیری تورات انجیل قرآن خوچ کم یو گوری نوی حساب کتاب شتا قیامت شتا جنت دوزخ شتا پس دا مرگ جمدن شتا نو که تورات دیو که انجیل لیو که قرآن لے دا طول یو قصیری یو مضمون لے نو منگ دا طول نمانو زد کے راغلل کہ اہل کتاب دن رخپل کتاب نے منکارو کا وقال الذين كفروا اویل آغی خلقو چی کفر کرلے لن نؤمن بهذا القرآن
ہرگز من ایمان نروڑ پدے قرآن باندے نمن دا قرآن ولا بالذی او نا اغا کتاب منو بین یدیہ چی دا قرآن نمخ کرے تورات انجیل صحیفے وغیرہ سخت دا ظلم خبر اکرلا اس دا ظالمان دا قیامت پرس پر اخپل خبر با پیمانوی پیو بل با الزام لگی خطاوی نو یو توی تاوی و بل توی تاوی وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ مَوْقُوفُونَ عِنْدَ رَبِّهِمْ وَلَوْ تَرَى كَچَرِتْ أُوِنِي إِذِ الظَّالِمُونَ مَوْقُوفُونَ عِنْدَ رَبِّهِمْ فَكَمْ وَقْتِ ظالمان کافران موقوفون عند ربهم دخپل رب مخب ادرولی شویوی یرجع بعضهم الى بعض القول واپس کئی بعض ددوی بعض تخبرا ناکامے پوخ کی یو کس پل ناکامی دبل پسر ور اڑی یعنی زما دا ناکامی سبب قطعی کتنوی نزبا ناکام نوم ودغ شانتی دا قیامت پرد باندے بعض کافر پا بعض کافر الزام لگئی استار دا سا کافر شیو کریمن خصندم مسلمانان وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ مَوْقُوفُونَ عِنْدَ رَبِّهِمْ کچرت اوینے اِذِ الظَّالِمُونَ پکم وقت ظالمان کافران ظالمان موقوفون ادرول شوی بوی عند ربهم دخپل رب پنیز یرجع بعضهم الى بعض القول واپس کائیبا بعض ددوی بعض نورتا خبر دا الزام یقول الذین استضعفوا للذین استکبروا لولا انتم لکننا مؤمنین بعض تا خبر واپس کی نابداوی یقول الذین وائیبا اغخلج استضعفوا چی کمزوری گرنلی شویو ما تحتان با اوئی للذین استکبرو اگا چاہتا چلوے گرنلی شویو اکم میں مشران و لیڈران دین اغیت با اوئی لولا انتم لکننا مؤمنین کچر تاسو نوے نو منگ با مومنانیو منگ خوب مومنان وو خو کچر تاسو نوے نو دا کت طبقے والا دی بر اخپل مشرانو تاوئی دی اخپل سردارانو تبوئی کچر تاسو نوے او ستاسو دا مکر و فریب خبری نوے سن دا مسلمانانو سن با مومنانو مشرانو تا دا کشران الزام ورڑی جستاسو دلا سا خراب شیوی یقول الذین استضعفوا کم چی کمزوری گن لکی دل اغویب ہوئی للذین استکبروا اغچاتا کم چی لوی گن لکی دل عوام بد اخپل لیڈرانتا ہوئی کم چی گمراہ طبقہ دا دین لوے طبقہ بے دین دی اغا کسان اغا عوام اور لیڈران کم چے بے علم جاہلان پیران لی مریدان بوتوئی لولا انتم لکننا مؤمنین کچر تاسو نوے
نو من بسم مومنانو خستاسو دا اللہ سن ایمان ندر اوڑے قال الذين استكبروا للذين استضعفوا نو دا مشران با اوئی دا لیڈران وغیرہ بے اوئی چاہتا للذین استضعفوا دیکھ پلو ما تحتانو کمزور تبوئی انحن صددناکم عن الہدا آیا منگ نکڑوے تاسو دا ہدایتنا بعد اذ جاءکم رسط دا دینا چی تاسو تا ہدایت راگئی کہ حق خبر دترا اور رسیدلا خپی پوشولے نو ولم نا قبلولا سو من خو پا زور باندی دا حق خبر نمانی کرے نوے من پتا سو زور ور خنوچی دا ایمان نمانی کرے تاسو بدا من پرواہ ادو کرے نوا ایمان بمروڑو نو اس پلم جرم زمن پسر را تپے قال الذين استكبروا او بوائی اغا خلق چلوے گن لکیدل مشران گن لکیدل للذین استضعفوا اغا خلقتا کم چما تحت و کمزور گن لکیدل انحن صددناکم آیا منگ من اکڑوے تاسو عن الہدا دا ہدایت قبل ولنا دا حقنا بعد اذ جاءکم رسد دین چی حق تاسو تراغے بل کنتم مجرمین بلکہ تاسو پخپل باندے مجرمانوے وقال الذين استضعفوا للذين استكبروا وبوائی اغا خلق چی کم کمزوری گن لکیدل اما تحتانو کشران بوئی للذین استکبروا اغا چاہتا کم چلوے گن لکیدل کم چ مشران گن لکیدل دا کشران مشران ہوئی بل مکر اللیل والنہار اذ تأمروننا ان نکفر باللہ مشران ہوتی منخو پا زور مجبور کرے نوے دا کشران ہوتی یو پا زبردستے خو مجبور کرے نو و دا شپی و دروازے با یو شان تیراتا لگیاوے او تقریرون بمراتا کول او چتا پا قلار سوچ فکر تم پریخی نیو نستاسو دا گمراہی تدبیرونو کاغی کے من ان خطن دا پیغمبرانو خبرم نمان لے دا نیکانو خلق خبرم نمان لے او بس ار وقت استاسو خبرو کن ختم دا گمراہ شوی جان لا تتاسو ارزے کیول کرو وقال الذين استضعفوا او بوائی اغا خلق چی کمزور گرنلی کیدل ما تحت خلقو للذین استکبروا اغا چاہتا بوائی کم چلوے گرنلی کیدل مشران گرنلی کیدل بل مکر اللیل والنہار بلکہ مکر فریب ستاسو دشپی او دروازے از تأمروننا کم وقت کی تاسو بمنگتا امر کو حکم بمراتا کو ان نکفر باللہ چی منگا انکارو کدا اللہ نا ان نکفر باللہ منگ انکارو کو کفر کدا اللہ نا نو دے خبر منگوارو دے شپیو دروازے یو شان لگیا ویراتا ونجعل له اندادا منگتا تاسو حکم کو کہ من اگرلو اللہ سر شریکان وَأَسَرُّ النَّدَامَتَا وَٹَئی بدیخ پیمانتیا ار یو با پزان بانی پوئی گی چیزا پخپل ملامتیم و بیام ملامتیا دا بل پسر ورطفی وَأَسَرُّ النَّدَامَتَا وَٹَئی بدیخ پیمانتیا لرا لما رأو العذاب کہ کلدوی عذاب اوینی حیبتناک
عذاب اوینی رضا مشران کشران دوارا پخپل خپل زرکی با افسوس و ارمان کی ہر یو بدا محسوس کی واقعی مجرم زیما خدا شرما یو بلتے پسرور تپی پر الزام پبل باندې ورائی وَأَسَرُّ النَّدَامَةَ دیبا پٹیخ پہ مانتیا خپلا لما رأو العذاب چکل دوی عذاب وینی وَجَعَلْنَا الْأَغْلَالَ فِي أَعْنَاقِ الَّذِينَ كَفَرُوا اللہ فرمائی من با اگرزو الاغلال توقن او کرے فی اعناقهم ددوی پگ فی اعناق الذین کفروا پگردنن دا اغچا کچی کفر کرے دا کافرو پگردن کے با کڑے واچو لشی لا سخپو تبے حد کڑے و پے کڑے واچو لشی پزنزرن با بند پبند اوتل بیشی لا سنتا حد کڑے واچو دیشی خپوتا پے کڑے واچو دیشی پسندر کے بے بند پبند اتڑی فرشتوں تا حکم کی گی خذوہو فغلوہو ثم الجحیم صلوہ وینی سے بند پبند اتڑے بیا جہنم تو غروے وجعلنا الأغلال في أعناق الذين كفروا من با اگرزو توقن او کرے فی اعناق الذین کفروا پگردن اغا خلقو کچی کفر کرلے حل یجزون الا ما کانو یعملون بدل بنشی ورکولے حل یجزون بدل بنشی ورکولے الا ما کانو یعملون مگر اغا چی دوی کم عمل نکول چاچی کم عمل کرلے داغی مناسب بدل بورکولی شی وما ارسلنا في قرية من نذير الا قال مترفوها انا بما ارسلتم به كافرون دی آیات کے پیغمبر علیہ السلام تا اللہ پاک تسلی ورکی کہ کفار مکہ ستا پا مخ کے کم سرکشی کئی نخفکے گا ما ہر زمانہ کے پیغمبران راغلی دی او دخپل علاقے خلقو کہ کم پاگے کے مالدارا سرمایہ دارا غٹ خلق دی دا دولت پا نشک مستو حق منل ندے دستار زمانے دا لوے خلق دیبم دقا شکی نخفکے گا ما پا دے باندے زمانہ جاہلیت کے یو دو کسانو اور کاروبار کے شریکو بیا پاگی کی یو کس سمندر غار طرف تلاوہ ساحل تا کہ کل پیغمبر علیہ السلام دا نبوت اعلان اکا او خبر شہرت بیا مندو دا ساحل والا کس دے بل مرگری تا چی دے پا مکہ کے پاتیو دو شریکانو یو مکہ کے پاتے شو یو ساحل تا سمندر غار تا تلیو تو دا ساحلی مرگرے مکی مرگری تے خطرہ لے گا اور تپوس تے کئی چستاسو پر مکہ مکرمہ کے کم سڑی دا نبوت دعوی کرے دا نو دا دے سا اثر شویلے پخل کو سا اثر شو چی دا نبوت دعوی کردا نو مکے والا برگری وے دا قریشو
اکثریت تابع نشو دا قریشو اکثریت دا پیغمبری نے دا منلے صرف یوسو غریبانان مسکینان بے حیثیت خلق اگوی پی ایمان روڑے جرا خبر ساحلی مرگلی طور سے دا اغخ پر تجارت او کاروبار پریخو دا او مکہ مکرمیتا راگے او مکی مرگری تیویل اے ما تراغ سولی پتو خیا چی دا نبوت دعوے کرے دا یا ساحلی مرگری چونو دا پخوانی کتابون تورات انجیل وغیرہ کتلیو دا پیغمبر علیہ السلام خدمت کے حاضر شو او تپوسے تیو کہ ویتا دسشی دعوت ورکے پیغمبر علیہ السلام دعوت اسلام اہم خبریں و تروان نکلے دا اسلام دعوت کے وورد دا پیغمبر علیہ السلام دا خلے مبارکی نفورنی وی اشہدو انک رسول اللہ شہادت کو ما کہ تو اللہ رسولی پیغمبر علیہ السلام تے تپوسک ویتا تسنگ معلوم شوا کہ دا اللہ رسولی ما ناغو تو استا دعوت دا حق چدین دا خود پا عقل او پیجند اس دا دی علامی داری چه ما پا خوانی کتابونا کتلی دی او پاغی کی ویلی دی چه ہر پیغمبر چه دعوت نبوت کرنا پا ابتدا کے دا قوم غریبانانو فقیرانو دا دنیا پا لحاظ بانے کم حیثیت والا خلقو مرلی دی او دا حال ستاہم دے کتابانے اکثر و خلق ایمان اور دا غریبانان دی و دا آیات نازل شو وما ارسلنا فی قریت من نذیر الا قال مترفوها مترف آسود حال عیش و عشرت والا مالدار خلق دا قوم بشران وما ارسلنا فی قریت من نذیر من نذیر علیکلی ویوکلی کی یر اورون کے پیغمبر الا قال مترفوها مگر دا قوم اسود حال او مالدار خلق دا بوی دا مال و دا دولت پا نشکی دا عیش و عشرت پا نشکی بے دا خبر کولا وما ارسلنا في قرية من نذير من نذیر علیہ کے لئے پیو کلی کے من نذیرن سوک یر اورون کے پیغمبر الا قال مترفوها مگر آسود حال او مالدار و خلقو ددغ کلی بویل انا بما ارسلتم به کافرون بے شک من پا اغی حق دن بانے ارسلتم به کہ تاسو پیرا لے گلے شوئے کافرون انکار کون کیو داتا چکم حق دن داتا پیش کے نو منگا دا حق دن در لنمنو منگتنا انکار کو دا خپل دولت پا نشکے دا عیش و عشرت پا نشکے دا حق دن نا انکار بے کو دویم وقالو نحن اکثر اموالا و اولادا دے کافر وا کہ کم مالدارو او کم دیر بال بچدارو اغوی بدا خبر کولا وی منگ عذاب کے نم ابتلا کیو کہ منگ دا عذاب قابلو تو پا دنیا کی دا دومر مال دولت با اللہ نرا کھو دا دونا بچیوے نرا کون و منگ دا خدای خواخیو نو زکا منگ دا دونا مال دولت و بچی دا کلی وقالو نحن اکثر اموالا دے کافرو
دے مالدار خلق بویل نحنو اکثر اموالا منگا دیر زیاد یو پا مال کے و اولادا او پا بچوں کے وما نحنو بمعذبین او نیو من چی عذاب براکلیشی زمن دا مال دولت دا بچی دا دے علامہ دا چی اللہ رانا خوشحال دے دلتا ہم او کا آخرت فرض کوي و لارشنو التبم خوشحالوی تو دا دنیا مال و دولت دا اللہ پا نزباندے دا مقبولیت نشان نلے و پس آیات کے اللہ جواب کی قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولكن اکثر الناس لا يعلمون قل ان ربی یبسط الرزق لمن یشاء قل فرمائے پیغمبر علیہ السلام ان ربی بے شک رب زما یبسط الرزق فراخ کی رزق لمن یشاء اغچا دا پارچ اللہ غواری ویقدر او اللہ پاک کمی رزق یقدر کمی نو مال دولت او بچی دا مقبولیت دا اللہ پا نزبانے دا دے نشان دے چالا با اللہ کم ورکی چالا با زیاد ورکی دنیا کے اللہ دا چا مال دولت تا گورینا حدیث مبارک کے راضی پیغمبر علیہ السلام فرمائی ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم بے شک اللہ پاک ستاسو ظاہری صورت و شکل و تنگوری او نستاسو مالو تگوری ولكن ينظر الى قلوبکم و اعمالکم لیکن اللہ پاک گوری ستاسو ظلمتا ذرا کے لئے کم نیت تے کم عقیدہ دے دا عمل دے سنگ دے نو مال دولت تا دی گوری نا او نیت تا دی گوری نو دا چا مال دولت تا چی گوری نو تعجب کے مرازا فلا تعجبک اموالهم ولا اولادهم اللہ فرمائی تعجب کی دیوانا چیتا لرا مالونا دے کافرو او ندیر والد بچو دے انما یرید اللہ بے شک اللہ ارادہ فرمائے لدہ لیعذبهم بها چدا کافرانو لعذاب ورکی پدے اخفل مال باندے و پدے اخفل بچو والا صدا ورکی فی الحیات الدنیا دا دنیا پر زندگی کی وَتَذْهَقُ أَنفُسُهُمْ وَهُمْ كَافِرُونَ صابع اوزی پدا سے وقت کی کافر بئی نمال دولت دا مقبولیت نشان نشو قل ان ربی یبسط الرزق لمن یشاء او فرمائے پیغمبر علیہ السلام ان ربی بے شک رب زما یبسط الرزق فراخ کی رزق لمن یشاء اغچا دا پارچ اللہ غوائی ویقدر او کمی رزق دا اغچا چل غوائی ولكن اکثر الناس لا يعلمون لیکن اکثر خلق پوئی گنا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى إلا من آمن وعمل صالحا فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون والذين يسعون في آياتنا معاجزين أولئك في العذاب محضرون قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين صدق الله العظيم. سورة سبا دویشتما سپارہ 37 نمبر آیات. وما اموالکم ولا اولادکم باللتی تقربکم عندنا زلفا. مال او اولاد دا دے ډیر والے دا اللہ پا نزبان دے دا نزدیکت علامہ ندا. اللہ پاک تا دا نزدیکے دو سبب ندے. بلکہ کلا کلا دا یو کافر مال دیرے دل یا بچی دیرے دل دا اغد پارا وبال جانوی دا عذاب ذریعوی پا دے خپل مالے پا دنیا کے پا عذاب کی پا دے خپل بچوئے پا دنیا کے اوکڑی او تکلیفون و ترسی. نو دا کافر دا پارا مال اولاد دیرے دل دا اللہ پا نزبان دے دا مقبولیت نشان نرے. البتہ مومن تچ اللہ دیر مال ورکی دیر بچی والے ورکی او دغ مومن دا خپل مال دا نیکے پلار کے لگئی دے خپل بچولا دا دین علم ورکی صحیح پرورشی اوکی. نو بیا دغ بچی جو سمر نیک اعمال کئی نو دا مور پلار دا نجات او پا آخرت کے دا ترقے سبب جوڑی گی. دغ مال چی نیکان خلقی دا نیکے پلار کے لگئی اللہ پاک تا دا نزدیکت ذریعہ جوڑی گی. وما اموالکم ولا اولادکم ندی ستاسو مالنا او نستاسو بچی باللتی تقربکم عندنا زلفا آغا چی نزدیوالیو کی تقربکم تاسو نزدی کی عندنا زمن پا نزبانے زلفا پا درجہ کی ستاسو بچیو ستاسو مالونا
زمن پنیز باندے دا درجے دنیز دے کے دو ذریعہ نلا الا من آمنا وعمل صالحا مگر اغا چاچ ایمان روڑا وعمل صالحا او نیک عملیو کا نو دا ایمان والا او نیک عمل والا دا دیکھ پل مال او دا دولت پذریہ باندے دا اللہ پنیز باندے نزدیکی گی لکہ خپل مال او بچی دا خیر پکارونو کے لگئی فَأُولَئِكَ لَهُمْ جَزَاءُ الضِّعْفِ پس دغ خلق دا مومنان نیک عملا فَأُولَئِكَ پس دغ خلق لَهُمْ جزاء الضعف بما عملوا دا دویل پارا بدل دا سو چندہ بما عملوا چکم عمل دوی کرے ضعف دو چند تنوی کہ فرض کیو بندہ یو روپے دا اللہ پنم اولا گولا نو دا دے یوی روپے ثواب چی دا دو روپو نا دو ملوشی دا دو چندی کہ دا دے روپے پلگولو کی اخلاصی او اللہ دا یوی روپے ثواب دا لس روپو عمرور کی نو دا لس چند شو کہ اخلاص پک زیادی او دا یوی روپے ثواب دا سل روپو عمرور کی نو دا سل چند شو نو چه سمرا پک اخلاص زیادی گی نو اغمرا دا چندونن زیادی گی نو یو پا اوسوا او کلا کلا دمر زیاد شی کہ اللہ وی بغیر حساب بے حساب والا اللہ ورکی نو دا یک چند دو چندو سے چندو لس چندو سل چند او سر چند دے طولو چندنو تا ضعف ہوئی اس دا دے چند مقدار خودے نوے خولی چا سو چندہ نو دا بندہ پا اخلاص باندے دا یہ سمرا دا بندہ طرف اخلاص زیادی اقبر چندنا یو عمل زیادی فَأُولَئِكَ پس دا کسان دا مومنان او نیک عملا لهم جزاء الضعف بما عملوا دا دوی بدل دا سو چندہ بما عملوا چکم عمل دوی کرے وهم في الغرفات آمنون اور دوی بد جنت پا بالا خانوں کے آمنون پا امن باندوی پا جنت کے چکم خاص بنگلی وی لاندے باندے پا درجہ کے دیو بالنزیاتی وی نو لگا اچت خاص بنگلے دا مومنانو للی او پا امن با پکی اسی گی دا وطو خطرہ بینی کہ دین بے سو اوباسی واپس بے کیتے بس دارا دے مومنان شوے ادویبت استیلیشی والذین یسعون فی آیاتنا معاجزین والذین اغخلق یسعون فی آیاتنا جاگوی کوشش کئی زمن پا آیاتنو کے معاجزین من لرستڑک ان کیوی پل کوشش کئی چا اللہ بستڑکم اللہ بعاجز کم نو اللہ نستڑی کی گی نعاجز کی گی
اولئک فی العذاب محضرون، اولئک دغ خلق فی العذاب پا عذاب کی محضرون حاضر کری شوی بئی. دغ بدبخت خلق دا اللہ پا عذاب کی حاضر کری شوی بئی، گرفتار بئی، یوم دا اللہ نخلاصی بھی نشی. قل ان ربی یبسط الرزق لمن یشاء، قل او فرمائے پیغمبر علیہ السلام، ان ربی یبسط الرزق، بے شک زما رب، یبسط الرزق فراخ کئی رزق، لمن دا اغچا، یشاء کہ اللہ اغوالی، من عباده پخفل بندیانو کی، ویقدر له او اللہ رزق کمی لہو لدغ بند دا پارا کم دا پارا چی اللہ اغوالی. وما انفقتم من شیء، اغسا چی تاسو خرچ کوئے، وما انفقتم اغسا انفقتم چی تاسو خرچ کوئے، من شیء دا ہر چیز نچیوی، ہر سچ دا اللہ پنم بانے خرچ کے، فہو یخلفہ اللہ دا غی عوض و بدل ورکی. تو چی ہر شی دا اللہ پنم لگے اللہ دا غی عوض و بدل ورکی. وہو خیر الرازقین، اور دا اللہ پاک بہترین روزی ورکون کے لئے. مسلمان تا اللہ دا خبر اوری کہ دا خیر پکارونو کے سمر خرچ کے، یرے کما کہ دا ما مال بختم شی کم بشی، دا غریبین یرے کما رزق کے لئے کمی نرازی، کم رزق چطال اللہ مقرر کرے لئے ضربر کمی بفکیلی. اللہ پخپل حکمت ارچال روزی مقرر کرے را، نپاگے کے کمی راتلی نشی. بلال رضی اللہ تعالیٰ عنہ تھا، پیغمبر علیہ السلام یوزل فرمائل وے انفق یا بلال، بلالا خرچ کوا، ولا تخش من ذی العرش اقلالا، خاوند عرشنا میرے گا پا کمی بانے چی کمی براولی، اللہ کمی نراولی. ولا تخشا میرے گا من ذی العرش اقلالا، خاوند عرش نہ میرے گا اقلالا پا کمی کی چی اللہ با کمی راولی. سمر چت لگے نو اغمر با اللہ در کئی. کمی او سیزا چی سوک دیر دیر لگئی اقمرا اللہ پاک ورلا دیر دیر ورکی. نو پا خرچ کولو باندے یرے گما اللہ ایسیاتی. باران اشی، خڈیر اوبراشی، انسانان امسکی، حیوانات امسکی، ونے بٹم پہ سیراب شی، خو اوبا ختمی گی نا. دا یو باران اثر لا ختم نی کہ بل باران و پسے اللہ کی. یو کوئی اویستا عمر للاغین اوبر او باسا کمی گینا، کدے بل کوئی وسر اویستا دا سی نکی گی چی داغی یو کوئی اوبو کی کمی راغی اور دے بل اختلاف دے. چی سمرا خرچ کے اقمرا زیادی گی.
دو فرشتے روزانہ سحر وقتی اعلان کی دعا کی اللہم اعط منفقا خلفا واعط ممسکا تلفا اللہم اعط منفقا یا اللہ ورکی خرچ کو ان کے تا خلفا بدلا سو کستا پا نمبانے لگول کئی یا اللہ داغی عوض و بدلے ورکی واعط ممسکا تلفا او سو چن لگی ناغویلا ضائع والے و حلاکت ورکی دا بخیل مال ضائع کی او دا سخی مال زیاد کی اللہ ویتے پا بندیانو لگوا زما خزانے بز پتاو لگو ما نخپل اہل و عیال باندے خف فراخا لگولو کا او دا صدقہ را پل کور بال بچلا چی سر اوڑی دا خیرات تے صدقہ را ثواب دے بکی گی پل کور پل بچی پالے ثواب دے بکی گی دا خپل عزت خیال ساتا غیر پارم پنگو ساتا دا خپل عزت خیال چے ساتے او دیر پارا کما پنگ اخرا دام صدقہ را دا اللہ پا نمبارے چے سلگے دام صدقہ را خو فضل خرچ مکوا دا گناہ پا کار کے ملگوا کم چیز سے دیر لگے داغے بدل با ملاوی گی کم چے نہ لگے خود بخود اگا کمی گی گورا گڑے چیلے غوام میخا روزانہ علالی گی ادا خلقی خوری و چرتا کمیم اونلی دا کہ غوام میخا گڑے چیلے کمشوی او دا غوام میخ پکال کی یو بچی کی گی دا چیلے چے زیادی ندو کی گی روزانہ علالی گی سمرا روزانہ علالی دل دیر دی او پیدا کے دل کم خکاری خو بیا ہم دا غوام میخو گڑو چیلو رمی روالی دی او دا سپی پیشوگان واتا پیدا کی گی پیوزل کشپک میاشت کی دا سپو پیشوگانو واتا بچی پیدا کی گی او یوم چا علال کرده خود دا سپو رما چا اونلی دا دا پیشوگانو رما چا اونلی دا سو که نالالی سپی پیشوگان نا علالی گی زیاد نشو اغوامی خیگن چلے روزانہ علالی گی دیر شو پا عربو کے اوخانو بانے بکار کے دا دیرو خلقو پا اوخانو بانے کار کول پرے خودل اوخانو تا اللہ کم کر دا کم کوئی نا چه روزانہ او با استیشی اگا چیندار شی او کم کوئی نا چه او با نو باسے آخر کے اگا کوئی اچ شی مال دولت پا سخاوت سر زیادی گی دا کوئی او بچے او باسی بسیار شی عبدالرحمن بابا ہوئی مال دولت پر سخاوت سر زیادی گی دا کوئی چی اوبا سی لا بسیار شی تو چی کم بندہ لخدے مال ورکری اور دے پا کی سخاوت کئی ندا والا اللہ بسیار کی اور چی نہیں لگئی تو بس آخر کمی گی قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عباده
قل فرمائے ان ربی بے شک زما رب یبسط الرزق لمن یشاء فراخ کی رزق دا اغچا چا اللہ غواری من عباده پخپل بندیانو کی ویقدر اللہ او اللہ رزق کمی لہو دے بندل پارا اغ بندل چا اللہ غواری وما انفقتم من شیئن اغ سچتا سو خرچ کوئے فهو یخلفه اللہ داغی عوضو بدل ورکی وهو خیر الرازقین اللہ پاک بہترین روزی رسان دے روزی ورکو ان کے لئے وَيَوْمَ يَحْشُرُهُمْ جَمِيعًا فکما روزبانے کہ اللہ برا جمع کی دوی ٹول دا کافران بم را جمع شی دا غوی خدایان بم را جمع شی بعض خلقو دا فرشتو عبادت کرے اللہ فرشتو نا تپوس کئی ثم یقول للملائکت بیابا اللہ فرمائی فرشتو تا اہا اولائی ایاکم کانو یعبدون آیا دے خلق استاسو عبادت کو دعوت تاسو ویلیو چیزا منگا عبادتو کے فرشتون اللہ تپوس کئی دے خلق تاسو ویلیو چیزا منگا عبادتو کے بعض مشرکانو فرشتو تا دخلے لوریانو ویلے وی الملائکتو بنات اللہ فرشتے دا اللہ لوریانی دی بیا دا وی مجسمی جوڑی کرے وی اغیل بے عبادت کو بت پرستی وی دا دین شروع شوی وا دے کافرو فرشتو سر محبت پیدا شو اب بیا دا فرشتو فرضی شکل نے جو کر دکھے چھ فرشتہ کو چالی دلے للا اب بیا بے داغی عبادت کو نو اللہ دا فرشتو نے تپوس کئی وی دے خلقو تتاسو ویلو چیزا منگ عبادت کوئے نو فرشتے ہوئی نو اللہ من خو ندی ویلے من خو پدے خبر خوشحال نیو دارنگ بعض خلقو دا عیسیٰ علیہ السلام عبادت کرے نو عیسیٰ علیہ السلام نبم اللہ پاک تپوس کئی انت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ آیا تا دے خلقو تویلیو چی زما او زما دا مور عبادت کوئے بغیر دا اللہ نا تاویلیو نا یا اللہ ما خندی ویلی وَيَوْمَ يَحْشُرُهُمْ جَمِيعًا فَكَمَرَتْ اللَّهُ بَدَا طول راجم کی ثم يقول للملائكة بیاب اللہ فرشتو تا حکم کی وطبو فرمائی اہا اولائی ایاکم آیا دے خلق استاسو کانو یعبدون عبادت کو قالوا سبحانکا فرشتے وی پاکی لتا لو یا ربا انت ولینا من دونهم تزمن ولی تزمن کار ساتھی من دونهم غیر ردوینا من خستا طرف تیو ستا پر رضا باندی رضایو تکافر پر رضا خمن رضانو بل کانو یعبدون الجنہ بلکہ دے کافر کو عبادت کو در پیریانو دا شیطانانو عبادتی کو اکثرهم به مؤمنون اکثر ددوی پیریانو پا شیطانانو باندی ایمان روڑے ہو تا شیطان عبادتی کرے دا منگ عبادتی ندے کرے منگو تا ندی ویلے فَالْيَوْمَ لَا يَمْلِكُ بَعْضُكُمْ لِبَعْضٍ نَفْعًا وَلَا ضَرًّا پس من رضی لا يَمْلِكُ بَعْضُكُمْ مالک و اختیار من ندی بعض استاسو
لبعض دا بعض نورو نفعا دا فیدی رسول ولا ضرا او ند ضرر دا دفکولو عابد او معبود دوال عاجز دا خدایانو دا بندیانی دوال عاجز نہ نفع رسولی شی نہ نقصان رسولی شی وَنَقُولُ لِلَّذِينَ ظَلَمُوا ذُوقُوا عَذَابَ النَّارِ وَنَقُولُ مَنْ بَغْوَایُ لِلَّذِينَ أَغْخَلْ كُتَا ظَلَمُوا چِ ظلمِ کردی شرک کردی ذُوقُوا عَذَابَ النَّارِ الَّتِي تاسو اسکے عذاب کنتم بها تکذبون چی تاسو بوتا نسبت دروغ کو کم عذاب چی تاسو دروغ جنگنا اق عذاب اسکے وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ ہر کلچی لستے بشو پدوی باندے آیاتنا زمن آیاتنا بینات واضح قالوا ما هذا الا رجل نوائل بدوی ما هذا نلدا پیغمبر علیہ السلام الا رجل مگر یو سڑیری یرید چدی غوالی ان یصدکم عما کان یعبد آباؤکم چمنی کتاسو ان یصدکم چمنی کتاسو عما دا اغسنا کان یعبد آباؤکم عبادت بے کو ستاسو پلارانو ستاسو پلار نکچ لکم بوتانو وغیرہ عبادت کو نو دا سڑی تاسو دا غیر منی کئی یعنی پیغمبر علیہ السلام تاسو دا پلار نکل طریقین اڑی او خپل سرداری دربان قائمی وقالوا ما هذا الا افکم مفترا وقالوا وَإِذَا كَافِرًا ما هذا نذا قرآن الا افک مفترا مگر دروغ دی دا زان نجوڑ کلی شوی دا پیغمبر علیہ السلام قرآن دا زان جوڑ کلی دی وہی چی دا اللہ کلام دا خدا اللہ نذا دا زان جوڑ کلی وقال الذين كفروا بالحق لما جاءهم وقال الذين كفروا اي اغخلت كفر كرلي بالحق اذا حق خبر فبارك وي لما جاءهم چکل دویت حق راغي ان هذا الا سحر مبين ندیدا مگر جادو دخکارا دا دا نبوت دعوت کئی سو معجزے ور سرلی نو دا جادو دے وما آتیناهم من کتاب یدرسونها من ندی ورکڑی دیتا من کتاب انس کتاب یدرسونها چی دوی درس کئی دے کافر سرا سے کتاب نشتر چی درس کئی وما ارسلنا الیہم قبلک من نذیر او من نذیر علیک لدویتا قبل کستا نمخ کے من نذیر سوک یر اورون کے پیغمبر اسمانی کتاب و سر نشتا پیغمبر و تراغل نلے وَكَذَّبَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ نسبت دروغ کردے دروغ جن گردے اگ خلق من قبلهم چی دوی نمک کی تیر شوی دی دی نمک کی قومنهم پیغمبر تا نسبت دروغ کو وما بلغوا معشار ما آتیناهم موجودہ کفار مکہ دوی دا چی کمزور و قوت اللہ ورکرلی نو ند دا قوت لسم عیسا دا اغی چی کم پخوانو قومنا تورکلی شویو پخوانی قومنا دیر زور و قوت والا اور اللہ ورکرو
معشار لسمتم وی سلمتم وی زرم حسیتم وی پخوانو قومونو تا چکم قوت اللہ ورکڑو دا موجودہ کفار مکہ دا وی لسمی یا سلمی یا زرمی سیتم نرسے گی تو آخر دیر زورور اللہ تباہ و برباد کرل دید پداغی پا نسبت سری دیبم تباہ و برباد شی وَكَذَّبَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ نسبت دا دروغ کرو اخی خلقو چی دین مخی تیر شویری وما بلغو ندی رسیدلی دا موجودہ کفار مکہ معشار ما لسم حسید اخی قوتا آتیناہم چی منگ اغوی تور کرو فکذبوا رسلی نو دی خلقو نسبت دا دروغ زما پیغمبرانو تکرلی فکیف کان نکیر فسرنگی شو زما انکار فخوانو قومونو چی زما دا پیغمبر نا انکار کرو مانے انکار کرے دا کوئی انجام سرنگی شو نو موجودہ کفار مکہ دے قیاس اکی دا دوی انجام بمدقسی شی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد قل ما سألتكم من أجر فهو لكم إن أجري إلا على الله وهو على كل شيء شهيد صدق الله العظيم سورة صبا دویشتما سپارہ 46 نمبر آیات قل انما اعظكم بواحدہ کفار مکہ تا پدے آیات کے دا خیر خواہ یا خبرہ پیش کولی شی پیغمبر علیہ السلام مکہ مکرمہ کے اللہ پاک پیدا کر اور دا مکہ مکرمے خلقو دا پیغمبر علیہ السلام پیدائش بچپن جوانی نوجوانی اور پوخ عمر لیدلے دے پنے طول عمر کے دا پیغمبر علیہ السلام صداقت امانت داری قوم پخپل استرگو باندے لیدلی دی اتمام حجت شویلے بیاہم یو مختصر لار
کفارو تا اللہ پاک خی یو کارو کے دا اللہ دا رضا دا پارا دا زد تربگنی تعصب پریگ دے زان للک خپل گریوان کے سرخ کتکے سوچ فکر اوکے زان لزان لفکر اوکے یا کم از کم دو کسانی ہو زیشے صلاح مشورہ سوچ فکر اوکے خدا سوچ فکر کے زان لئے او کپا دو کسوی او کپا گنوی نو للہ دا اللہ دا رضا دا پارا زاڑا خیالات بلا ذہن نوبا سے خالی ذہن بشی اور دا حق دا تلاش پا فکر کے سو چکا پدے نتیجہ بہت رسے گی ثم تتفکروا فکر اوکے نبیا با دیتا فکر اوکے کہ دا پیغمبر علیہ السلام تنہا جیسا طاقت وسر فی الحال نشتا مال دولت وسر نشتا دا خپل طول قوم بلکہ دا طول دنیا خلاف دا یو عقیدے اعلان کئی کہ دغا عقیدہ پر ایک قوم کی دا سون کالونا مضبوط را اور طول پہ متفق دی نو دا دغی عقیدے خلاف اعلان پیغمبر علیہ السلام کی کئی نو دا با دو خبرونا خالی نوی یو خبر دا چی یا خو دا بندہ لیونی وی خپل نفع نقصان بانے با فکر نکی اور طول قوم دا زان دشمن جوڑی لیوانی وی او کنا لیوانی نوی او دا خبر حق وی او سچ وی ترے طول قوم دشمنی پر سر اخلی خو خبر حق او سچ وی نو دید اللہ دا طرف را لے گلے شوی پیغمبر دے اس چطا خالی ذہن شے او پدے دوارو طرفونو بانے سوچ فکر اکی نستاب 100% یقین راشی کہ دا پیدائشنا ترسلویخ کال پورے پدے زندگی کی یو خبر دا لیونتوب دا دن ندخ کارا شوی دا پیغمبر علیہ السلام اخیارتیا صداقت امانت قوم سلویخ کالا مشاہدہ کرلا دا پیغمبر علیہ السلام سلویخ کالا جند قوم پا مخ کلی پا یو قول کے پا یو فعل کے کم عقل توب و بے عقلی چالی دل نلا اس پاکی دا لیوان توب سا علامہ نشتا کم خبر چکی اغا دا سی خبر کئی کہ طول دنیا دا غیر مثل روڑی نشی نو لیوان توب نشتا نو دا دوی خبر متعین دا دا پیغمبر دے او دا اللہ تعاون او امداد ورسر دے لیوانے نہ دے ما بصاحبکم من جنہ ما بصاحبکم من جنہ ستاسو دے مرگری بانے
سجنون نشترے ما بصاحبکم اللہ و استاسو پدے صاحب باندے استاسو پدے مرگری باندے جنون نشتا صاحب لفظ دے کرول دے تو دیتا اشارہ را کہ گوار دیس ناشنا مسافر نلے کہ دا بہر علاقین تاسو لراغے او گنی تاسو پیجنینا بے وطن مسافر دے ندے استاسو قوم کے پیدا شو عمدے قوم کے ظلمے شو پوخ عمر تا رسیدل دے نو ما بصاحبکم ستاسو پدے صاحب باندے جنون لیونتوب نشتا دا ستاسو مرگلے دے این هو الا نذیر لکم بین یدی عذاب شدید دے یر اورون کے لئے ستاسو مخ کی یو شدید عذاب را روان دے یو دا قیامت عذاب دوزخنا داغی عذابنا نو تاسو پا مخالفت دا رب دا دغی عذابنا نیری بیا دسر داس دلائل لی دے پیغمبر علیہ السلام سرا داس واضح نشانات تی جدا دا اللہ دا طرف نور کریشیوی دی او دا دغی دلائلو جواب سو کولی نشی ان ربی یقذف بالحق یقذف قذف مانا وشتل یو وزدار شے یو درن شے را واخلے یو نرم و نازک سیس پہ دا برن اولے داگی کے بسپاتی شی یو درن کان لے اگر نرے دے شیشے سے شیرے اور دی پیوشتا دا شیشہ با روغا پاتی شی مثال فتور بلا دا بیدلے راج یو غٹ کان والا راخلاص کی داگی کے سب پاتی شو یہ سب نازک شیرے نو دا باطل دا یو نازک بے بنیاد شیرے دا حق پسٹک کے والا دا سر اوے دماغ بے تصنش شی فیدمغو تو دماغ بے والا تصنش کی دا یو مثال اللہ ویلے دے کہ یو نازک سیز بعد غٹ سیز راشی دا حق غٹ دے وزندار دے او باطل باریک نرم و نازک دے ذرا ذرا شو وما یبدئ الباطل وما یعید دا حق پا مقابلہ کے باطل دا سر پیدا کی دینشی او کہ یودر پیدا شوی دے تصنش شو وما یعید نبیا و دوبارہ رانشی باطل با بیا دوبارہ کی گی نا وما یعید بیا و دوبارہ نشی قل انما اعظکم بواحدہ او فرمایا پیغمبر علیہ السلام انما اعظکم بواحدہ بے شک زتا ستا یو نصیحت کو ما دیوے خبرے یو نصیحت در تکوما ان تقوموا للہ کہ تاسو ادرے گے دا اللہ دا پارا للہ اللہ دا پارا زد پریگ دا انصاف او اخلاص سر ادرے گا ادرے دو نا خاص ادرے دل مراد نہیں کہ خامخا ادرے گا لگ تیار شا سوچ فکر دا پارا للہ اللہ دا پارا مسنا دو دوئے ادرے گے یو بل سر صلاح مشوروں کے وفرادا او زان لزان لیو یو کس ادرے گے
تو سر پارو دے گا ثم تتفکرون بیا تاسو سوچو فکرو کے دا ادرے دل سغرر دا پارا ثم تتفکرو بیا تاسو سوچو فکرو کے ما بصاحبکم من جنہ نشت ستاسو پدے مرگری ستاسو پدے صاحب باندے من جنہ سجنونو لیونتو ان هو الا نذیر لکم ندیدہ پیغمبر مگر یر اورون کی تاسو لرا نذیر لکم یر اورون کی تاسو لرا بین یدی عذاب شدید مخکر یو سخت عذابنا پا مخالفت دا اللہ بتا ستا عذاب شدید ملاوی گی سخت عذاب قل ما سألتكم من أجر فهو لكم فدے وعظ و نصیحت باندے پیغمبر علیہ السلام تا اللہ فرمائی چلے قوم تو ہوا فدے دا نس اجرت نغوارم دا دے خپل محنت سعیوز در نغوارم نا کہ فرض کا درن میں اغسطا یا درن میں غسطی اغسطا سے دی نصیب شی مال مرا کوئے مال با اجر و ثواب اللہ را کئی اور کتا ایمان روڑا پیدا بیتا تو رسیگی قل ما سألتکم من اجر قل افرمائے پیغمبر علیہ السلام ما سألتکم من اجر کچھوے ما استاسو نسا اجر غستیوی سا بدل میں درنا غستیوی فہو لکم ناغل استاسو نصیب شی اگا اجر اگا عوستاسو شو ان اجریہ الا علی اللہ ندے اجر و بدل زمان مگر پا اللہ پاک باندے ثواب با اللہ را کئی وہو علا کل شیء شہید دا اللہ پاک پا ہر چیز باندے حاضر دے پا ہر چیز باندے گواہ دے زما حقانیت اللہ تا معلوم دے زمانیت اللہ تا معلوم دے قل ان ربی یقذف بالحق قل افرمائے پیغمبر علیہ السلام ان ربی بے شک زما رب چلے یقذف بالحق پا حق باندی اولی باطل حق اللہ علام الغیوب چی خبردار دے پا پٹو باندے علام الغیوب خبردار دے پا غیب و باندے کم سیزونا چی دا نظر نو دا حسن پنا دی اگا اللہ تا معلوم دی قل جاء الحق وما يبدئ الباطل قل افرمائے پیغمبر علیہ السلام جاء الحق حق راغے رشتین دن راغے وما يبدئ الباطل باطل بدا سر پیدا نشی وما يعيد اور نبر دوبارہ پیداشی باطل سے پیدا کولی نشی نہ پا اول وارو نہ پا دویم ذل دین حق را اور رسیدہ اور دین حق سے لاب مختا باطل تنگیدی نشی نہ دا حق با غالب وی اور باطل ختم فتح مکہ پر رضبہ لے دا آیات دا پیغمبر علیہ السلام پر زبان مبارک بانے جاری جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا جاء الحق وما يبدئ الباطل وما يعيد
قل ان ضللت فانما اضل على نفسي وان اهتديت فبما يوحي الي ربي. قل ان ضللت، او فرمائے پیغمبر علیہ السلام ان ضللت کہ فرض کز خطائما پس ملار باندلین فانما اضل على نفسی، نو پس بے شک خطائی زما بزما پنس باندے وبالوی کہ خطائم نقصان بے ماتوی وان اہتدیتو کچر زپ ہدایت باندے یما او حقیقت دالے کی یم پا ہدایت فبما یوحی الی ربی، نو پا سبب دا اغی کلام الہی کہ وحی کی داغی ما تا رب زما، نو دا قرآن دا برکت پا حق باندے یما پا ہدایت باندے یم پا ہدایت یما، نو فبما یوحی الی ربی دا اغی حکم دا وجہ پا ہدایت یما یوحی الی کہ وحی کی ماتا ربی رب زما انہو سمیع قریب، بے شک رب زما سمیع اوریدن کے لئے قریب نزدیرے. ولو ترى اذ فزعوا فلا فوت واخذوا من مكان قریب. اے پیغمبر علیہ السلام کچرتا اولید ولو ترى اذ فزعوا پکم وقت چدا کافران پا گبراہٹ کیوی پیر کیوی، اس خدے وقت کے لوئی و تکبر کئی لوئی لوئی خبر کئی، تو پدوی باندے یو قسم یرا او حیبت برازی. اس دا یرا دا با دا زنکرن دے وقت کے پیرازی یا پا قیامت کے برازی. وَأُخِذُوا مِن مَكَانٍ قَرِيبٍ دا قیامت دا رض حال لے کہ کافران او یریگی او تیخ تکی، نو دا خدای نخلاصی دین اس چرت متختی. اور دا سے ہم نرا کہ پا دنیا کی یو مجرم تیخ تکی او حکومتی نشی، نو حکومت و پس تلاش کئی گوری گوری چی کم دے با پٹی، تو حکومت تم کری گی و پسی. تو دا قیامت پر رض باندے یو بندہ دا اللہ نا پٹی دی نشی چی اللہ یا دا اللہ پرشتے با و پسی کری گی چی کم دے کی بے گورو بالکل مخامخ بی دا پٹے دو دا تختے دو زیبا نوی طول دا اللہ مخی دا اللہ دا فرشتو مخی. نو دا گرفتار میدان یو دے پا یو میدان کی لی اور دا تیخت دے پاکی مقدش دے، نو دا میدان حشر حال لی یا دا دا زنکدل وخری دا مرگ وخری لیکن دا یو انسان ٹیم پورشی فخپل دے پروت تے دا تختے دو حرکتم نشی کولے. اخذو من مکان قریب، دا قریب مقامنا را اوبنیویشی، دا فرشتون بخلاصی دی دیشی. ولو ترى اے پیغمبر علیہ السلام کچرتا اولید اذ فزعو پکم وقت کے اذا کافران اویریگی فلا فوتا نبی تختی دل لدوی فوت کے دل بنوی تختی دل بنوی. یہ پیغمبر علیہ السلام حیران بشی کہ اگر دنیا کے ندوی اگر روب داب بدماشی اسشلا.
وَأُخِذُوا مِن مَّكَانٍ قَرِيبٍ دی با اونیویشی دا نزدے زینا یعنی فوراً با گرفتار کریشی و پسی گردے دلو تلاش ضرورت بنوی وقالوا آمنا به بیا بدا کافر پدغ وقت ہوئی کہ من ایمان روڑے پدے حق بالے وقالوا وی بکافران آمنا به من ایمان روڑے پا حق بالے سمر حکمنا اللہ تعالی لے گلی دی اگر طولم من لی دی وَأَنَّا لَهُمُ التَّنَاوُشُ مِن مَّكَانٍ بَعِيدٍ تناوش ستوئی تو یہ اسیز در آغشتو دا پارا چی لاس اغزے پاسے نا لاس اغزے او یہ اسیز رواق لے نو دیتا تناوش ہوئی او دا تناوش دا دے معنی نا معلومی گی کہ دا نزدی دے لراغشت دی دا لرنا نا او چی لری بھی خو پاسے دل و پسکلل دا بغوانی دوی وی چی آمنا بھی من دا حق منل دے نو حق منل خو پا دنیا کیوں اس چی کافر وی ما حق منل دے ما قرآن منل دے ما پیغمبر منل دے تو خود دنیا دا میدان لراغلے دنیا دار العملو اخی زین لراغلے دے وہ دنیا خود تیر شوا او کم شئی چی تیر شوا غلر شوا کم چی مخ کرا روان دے اغلیز دے دے او کم چی تیر شو ناغلر شو ننانے روز لا ولا دا روز تر قیامت پوری بیان راتی سبانے روز خبراشی کہ پکلونو پس یو روز یادے اگر روز براشی و دا ننانے روز چی تیر شو لنو بس دا بیا دوبارہ نرازی تو دا ننانے روز دیر اللہ لارا بس دار اللہ لکول بیان کی گی ایمان دا پا دنیا کے روڑے شو پا زندگی کے روڑے شو اور پس دا مرگ چی ایمان روڑے دا ایمان معتبر ندے نو موقع تلے دا وَأَنَّا لَهُمُ التَّنَاوُشُ من مکان بعید کم دے بیدتوی دا پارا لاس رسیدل من مکان بعید لرزیتا لرزے یعنی دنیا اغیتا بکل لاس قرسی وقد کفروا به من قبل او دوی انکار کرو پا دے حق باندے دا دے حق نے انکار کرو من قبل مخی پا دنیا کی وَيَقْذِفُونَ بِالْغَيْبِ مِن مَّكَانٍ بَعِيدٍ وِاشْتَمَلِ كَافِرَانُ بِالْغَيْبِ بغیر لدو من مَّكَانٍ بَعِيدٍ دلرنا فچ حق خبر بکر رالن دیبن تیریسو اچلو بے بیدان نمانو دیکھ فلانے عیب و فلانے نقصان یقذفون بالغیب پختو کیوئی دا تیاری سک دے سوین نو سک چلے نو یا با لگی یا با لگی نو دوی با چکل حق وورے دا نو بلا تحقیق دا للی نبی لاغین انکارو کو ویقذفون بالغیب دوی با حق گردو بیلی دو من مکان بعید دلل زینا دا تحقیق نہ لرے پا دنیا کی کفر بے کو اس دا ایمان سوچ گئی نو اس پا قیامت کی ایمان قبلی گی نا وحیل بینہم
وبين ما يشتهون. الركاوٹ براشي حيل بينهم، یو رکاوٹ براشي پما بین دوی وبين ما يشتهون، او دا آغا سترمند چی دوی کم آرزو کئی، دا دوی او دا آرزو پمنس کے با رکاوٹ راشی، یعنی دا دوی ارمان با پورا کی گی نا، خواہش میں پورا کی گی نا. کما فعل باشیاءهم من قبل، کما فعل لکسرنگ چشوی لکار باشیاءهم دا دوی پا ہم خیال خلق باندے، وحیل بینہم وبین ما یشتہون، دوی چکم سیز غواری محبوب و مقصود دے، دا اغی محبوب و مقصود چی او دا دی ترمنزا دا محرومتیا دیوال و اوالی شی. دوی نجات غواری نجات بنور کی گی، دی جنت غواری جنت بنور کی گی. کما فعل باشیاءهم، اشیاء دا شیعت الجمع دا یو شخص تابع ہم خیال تا دا اغا شیعوی. تو کم عذاب چدوی لور کریشی چدوی رخپل مطلوب و محبوب نپی محروم شی، دغ عذاب دا دوی پشانت کافرانو لنور لهم ورکریشی ویدی. ذکر دغ خلق پشک شبک پراتو دا پیغمبر علیہ السلام نبوت، دا قرآن حقانیت، باغی ایمان نو. کما فعل باشیاءهم لکسرنگی چشوی دکار باشیاءهم دا دوی پتریقی والا باندے من قبل مخی انہم کانو فی شک مریب، بے شک دوی پشک کیو مریب ان پتردد کیو. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.